مے چھ وچھ من مورخ پنن مورخ والله ممبرس پٹھ سو قسم ہیت کت کنا بڑ بڑ چھ تمن مون مے دمک یا از بر 10 وری دمک یا کس مٹ حالات ہچ بدلان یا کس مٹ دب کیا کس مٹ میس یا چھ سو دیش قتل غارت کورمت اس امیر المومنین کتن سکور قتل غارت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کتن کور قتل غارت توی دیو یت اصل پٹھ مو تاریخ کتاب مز نبر کڈ اگر یہ ہسٹوریکلی ٹھیک چھ میر شمس الدین علیہ السلام مرسا اس نفر مرن کیاز یہ یم اسین یم اس بٹ کیاز مارے تمس کیا عثمان کارو سو اگر فقیر او صوفی او تمس اس دعوت دون مان ہنس نہ مان ہنس تو چھو وچھا آج کل او تو رائے فلم فلم من چھ ڈائن منٹن کلپ میر شمس الدین عراق کیس یونیورسٹی من چھ لیکچر گسا بہترین لیکچر شکر بڑے اصل لیکچر شکر ہسٹوریکل فیکٹس ان برو کتاب ہن ناو چھن دتو ریفرنس ہن دتو سرکارن چھپو 1400 کاپی تن کتاب جس کتاب بنی نا بیس بیس بنی آئی مین ڈائن منٹن ہند لیکچر یہ تو یوت نا کیا حالا میں وچھنا فلم کیا یم تم چھ یم وچھان چھ لائبریری چھ یت ماگم ادارہ ابو الفضل العباس سچ تک مز یس یہ مان چھ ظاہرن چھ آرگیومنٹ صحیح ظاہرن چھ کتاب پٹھ یوان تلن یل عقل نیک عقل یل نیک معیار یل رائے پتہ چھ نسلن آسان یہ پتراؤن آز بروٹ تقریباً 8-9 وری یا 10 وری مے کور اکس جائے عرض دوپک ہے اس اس سیمینار اس کن کلاس سو کہتا اس ایرانس من بہارستانی شاہی کتاب چھ وارن اس تمس پتہ وارن اس پتہ بہارستانی شاہی چھ تاریخ تشیع اس پٹھ اخ معتبر کتاب کشیر ہندین تشیع تا چھ سچ مرتب کرمز مرحوم ڈاکٹر اکبر حیدری خدا کرنس مغفرت تمہ تحقیقی اخ فارورڈ اخ لکھمت تر مجھ تم ذکر کورمت میر شمس الدین عراقی رضوان اللہ تعالیٰ ام چھ مختلف جائیو پٹھ ام سند یہ کوٹ کورمت اخ کتاب چھ تحفۃ الاحباب تحفۃ الاحباب چھ کتاب یس اتھنٹک کتاب یوان ماننے چھ بایوگرافی میر شمس الدین عراقی رضوان اللہ تعالیٰ محمد علی کشمیری چھ سو لیچھ چونکہ مرید چھس تک الفاظ تم مرید چھس تمام یم تمس تم القاب القاب یاد تم تم لگے مت میر شمس الدین عراقی خوب بڑ اخ شخصیت ات مجھ شک کہین مگر کن سات انسان محبت تو جذبات من یوت گسان نیرت تمس فیوچر گسان مشتی مے لوکھ یہ بنے سند یہ بنے سند یہ سند گس تو کن دہ الٹ گس بازی رائٹر چھ ویژنری آسان تم لکھن مت تتھ کن لکھن پرت زمانس مز پریو تہ باسو یہ ازک زمانس بازی چھ نہ لوکھ مسا اتھ کن اس ونان اگر تہ کم ممبرس پٹھ کھسو پتہ ونو حضرت عباسن مر 50,000 نفر سہ کرو تہ خوش بہ نسبت کہ تمس وز خان سن اس ون حضرت عباسن مورن اخ نفر یہ اس ونکس سو تہ سا دپ بچور مچھا پتہ 50,000 مرن جنگس اس اجازت وی یل جنگس تمس اجازت دان ات مکلو کار یہ سن تھا چونکہ اچھ باسان ہیرو بناون کم سی یہ چاہیے مار یہ مار سیم فارمولا گمس یوز کمس پہ میر شمس الدین عراقس ہندس تاریخس من بت شکن ناو بت شکن سکندرس سکندر اس بادشاہ تمس تھوک ناوی بت شکن ام مریدن لچھ پنس مرشدس خاطر کتاب لچھن ام سند مختلف تم اوراد مختلف زندگی ہند حالات خانقاہ کت کن پورٹری کور یہ سا اخ صوفی اخ صوفی منشک اخ نفر ام ہسا آو یت کورن صوفی ازمس مز مسلک نور بخشیس ست اس پکان نہ کہ دین اس نور بخشیا تو کورن ہسا یہ تشیع تبلیغ
تعصب تو بےعقل محبت یہ دشوے گالان تعصب تو ہو بےعقل محبت یہ دشوے چھنا خراب کر یم سات یم آئے حتاکہ بعضی مورخین لکھان میر شمس الدین عراقی ہو میر سعید علی حمدانی ہو یہ ساری پانو رشتہ دار تمہ کہ کھانا لنڈ رلان حتٰ علامہ مجلس یس تان بعضی یہ تہ لکھان اصول یہ کہ اس بہت تناظرس من سہ تم ونان تہ سا باسو تھی بس ونان غلط کت مگر بس غلط کت ونان یہ سا سارے کت لکھت تحفت الحبابس من کہ میر شمس الدین عراقین ہسا مر یت ہند یہ بسان بت خان کورن مسمار یہ تھون کہین تو یمن پنڈت یم روزان تمہن ہسا تروون چونکہ تم کھیوان بڑ ماز کی تمہن ہسا تروون اوسس من بڑ ماز یعنی تہند دھرم برشت کرنے خاطر مشینری اخ پت کن چلان اس یہ فلم بناوان چھے اخ طبقہ آو پورٹری کرنے مظلوم تو پٹ آس ٹیگ لگاؤں جینوسائڈ یہ سا گئی نسل کشی حالان اگر یہ ہیکت چھو یس پہ ٹھنڈ جو نیٹس پہ ٹھنڈ جو جینوسائڈ یہ کر آو یہ لفظ کر آو بارسس کم اون یہ کمیک ملاپ چھو کیاز بنوک یہ بڑ کانسپریسی ون چونکہ لفظ ٹرم یہ آئی پریت کن جائے گورمنٹس دپان خدا سند پاس ون تو یار جینوسائڈ کت کن گو تم دپان کنمت مرو آفیشل رپورٹ کنسرن ڈپارٹمنٹ ون پنڈت ہسا مرک ملٹینٹو ہت کن نی ملٹینٹو ہسا مرک یمو ہسا کور ان خلاف اخ محاذ گو کھڑا مرک کتیا 89 پیپل کنمتن پہ آو لکھنے یہ ہسا نسل کش تو یمن ملٹنسی ہند کیسن من مسلمان یم آئے مارنے تم آئے سداہ شیت کس تام مارنے یم کیا اس یہ عقل یہ ہوں کس تم ون اگر ہو جنوسائڈ اس یہ تیل اگر ہو نسل کشی تو یہ کیا ات تھو پرد ہو کھول ہور عقل سن کن لگ کہ ہمن چھ یہ تران فکر ہتہ کنسرن ڈپارٹمنٹ یا حکومت دن اور یت اگر یہ جنوسائڈ گو ہت کیا منو تیل کانسپریسی تہ مارنے خاطر بنو کہ ات مز گئی تی استعمال ات مز گئی بیکل تی استعمال یمو ات مطلب پوچھر دن یہ بنو یہ آو پتم لٹہ تم دہ کور میں شاید یہ عرض زی نیوز پہ آو مے بوز گنچ لٹ تک پہ یہ لفظ اس استعمال گو نرسنگھار نرسنگھار ہسا گو کس تان جنوری ہن کس تان رات ان دپ نرسنگھار ہسا گو مے گو پنہ جنوری اس تہ چھن تیل پائی یہ پز پہ گوت ان پنڈت برادری پہ یوتا ظلم گوت اچھا پایا وایا اس تھی اخبار صبح وچان مہن تہ پیوان یاد اخ بس زاجک مے سو پکچر من سو مہن پور تمک ڈیٹا پتہ کی اخبار آو اخ بس زی تک گن پوڈر تر مز موت تہد ماز اس ووتمت ہیرو کن بون سہ تلک پتہ کم سی لونو تو بیلو سی یہ اس نرسنگار کی پتہ یل کڑان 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 دلیل کہ دلیل نرسنگار کت گو پہ دپان نسا پولیس ڈپارٹمنٹ ون نسا کنمت نفر سا مر خوب یل یت مر یور تہ آئے مارنے یہ جن مقبر آئے برن یہ لچھ بود لک مر ساری اس ملٹنٹ ساری اس قصور وار دتک نا مے وچمت مورخ پن مورخ ولہ ممبرس پہ سو قسم ات کت کر بڑ بڑ تمہن وون مے دک ہے آز برو دہ وری دے یہ کھس مٹ حالات ہے بدلان یہ کھس مٹ دب کیا کھس مٹ مس یہ سیود یہ قتل غارت کورمت اصل امیر المومنین کتنس کور قتل غارت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کت کور قتل غارت تھی دیو یہ اصل پاٹھ یمو تاریخو کتاب مز نبر کڑ اگر یہ ہسٹارکلی ٹھیک چھ میر شمس الدین عراقی مر ساس نفر مرن کیاز یا یم ہین یم بٹ کیاز مار تمس کیا اس من کرن سو اگر فقیر اس صوفی اس تمس اس دعوت دین مانہنس یا نہ مانہنس ملک موسیٰ رینا بنو پی ایم وزیر بنو سہ بنو مرید کم سن میر شمس الدین یہ ذکر تہ ونان تمس اس قبیلہ بروٹ کن سہ ڈاکٹر غلام رسول جان یمن پیجن مز کر کہ تم یل قبیل زٹ پھر نا مسلمان قبیل پھر پانے یہ سز کتھا یل قبیل پھر تم کیا رات تین کر پوجا
تمن اس بالکل تمام تم چیز ٹک تس کر یون تک تر یل تم مسلمان پھر ہم کیا کرنا یہ چھ کڑت یہ سیز کتھا اگر ان محلس من مندر ات رود نم ہند کہین یم کیا بنا ات بنا یا مسجد اگر مسلمان کان ہند پھیر سہ بنائے نا مسجد مندر یہ سیز کتھ نئی کہ مٹائک تو پہ بن یعنی ات کن تاریخ بنا ات کن توڑ مروڑ کے پیش کر یہ واضح پاٹ و کہ دپان اک پجارین امک یم وقت کی واقعات تمہ وقت ہسا ہسٹورینو لچھمز کتاب یہ آز لچھمز کی تمو تمو کن جائے یہ ذکر کورمت آ اکس جائے کم تین ذکر کورمت ملک موسیٰ رینا ہسا کور کینچن بٹن پہ ظلم یہ پتہ یہ کیا ظلم کورن یم چھ ات پہ کام کران ڈاکٹر غلام رسول جان خدا تھنک محفوظ یم چھ ات پہ کام کران اک آرٹیکل نیر جلدی تو ایم ہسا کر زیادتی بس مگر مندر زالین مندر وڈائن یا مثلا قتل کرن یہ نسا چھن کن جائے لکھت کی یل کہ ام پتہ چھ تاریخ یم چھ یعنی بعد از شہادت یا وفات میر شمس الدین عراقی تم پتہ چھ مرزا حیدر کاشگر سہ کران یہ حکومت سہ پان لکھان تاریخ سہ تم سات لکھان یہ ڈوڑ ہاتھ بڑ مندر سہ تہ سور آرکیٹیکچر لکھان برو کت پنڈت اصل پاٹ آزادی سان پن یل کہ سہ میر شمس الدین عراقیس پت اگر مندر وڑے یم گسن نا آسن ہوپ یہ ون چونکہ اس پانس پتہ کی پتہ کران ہے ولے تھی دیو جواب جواب کس دی آسان سہ تیل کتاب رٹک برو کن پز پاٹ یل کتاب رٹک برو تم یہ لکھت ویم یمو یم لکھمت یمو ات پہ واریاہ قلم فرسائی کرمز تمو تہ تل لکھو کی تھی وچو دنیا کت پکان ہیومن رائٹس ہا مسلہ آج نا چل نا یہ کہ چونکہ کربلو تہ یہ زہ ملین ہسا اک ملین ہسا پنژہ ساس مریم ترہ ساس مریم وہ ساس مریم اچھ گومت کل تلنس عادت خوب کل تلو مگر ات جواب دن آیا اگر ات مز مر یہ پز پاٹ پجاری کن فاسد یہ مس کانسپریسی کران اگر یہ مانو گڈ کر تو یہ پرو یہ گومت اک کتاب لوک مریدن لوک پنس پیر سن من خبت خوب تمس باسو بہ کھال خوب لچھن وہ کرو ات اینلائز گڈ کرو ات مطابق یہ تاریخی کتاب یم تہ وچھو پتہ کرو ات نہ بنے آز ٹارگیٹ شی خوب ات پہ کیا آس برو کن خدا بہتر زان یعنی یہ بنے بیس برو کن کیا آس خدا بہتر زان کت کرے کہ آؤ چیٹ یم تاریخ لکھن ول یہ نا تاریخ لچھ تم آز لکھان وتن کر تن کات کیا لٹرلی دی تن جواب ات لڑائی کرن کی ات جذبات کم چیز کی آ یہ کتابن مز لکھت کت تناظرس مجھ لکھت جواب کیا چھ یل امے تحفۃ العبابک انگلش ترجم کاشی ناتھ پنڈتن حکومتی سطحس پہ بٲگراونہ یی اس کیاز بہ ہیکو نہ قومی سطحس پہ یہ بٲگرٲوِتھ چند ہسا کرو چھپاو جلد سا چھپاو دمو سارنی پرمتی لکھ پریو سا اصلی حقیقت کیا مگر تھی وچو کت کن کتن سوئے سو فرعونی طاقت کت کن واپس سو فرعونی سوچ کت کن واپس تو مستضف کت کن قوم کرنے یہند شرین مارن زنان تھن فساد تو فاشا خطر زندہ یہ فارمولا یہ فارمولا یہ سمجھو امام زمانہ یہ مستضف قوم کھال تھوڑ کت کھال یہ نا پتہ اتھ سا چکن لنج نر زنگ یہ پی اک گو بس مستضف بس کورمت کس مستضف بیا گو بس پن پان کورمت پانے تمس ہک تک ضرورت ونکس یت آئیڈیالوجی پتہ تھی پکان اس مذہب تھی مانان اس دین تھی مانان ضرورت تر پرنک ضرورت دنیا تمک تناظر وچن تہ ترو فکر دلیل کیا تہ ترو فکر امام بار معمولی تہ ترو فکر اک وقت کیا اس کہین تہ ترو فکر آز اگر آز کیا اعتراض گسان اگر اک وقت اکس کمرس من ٹور نفر بہن اعتراض اس گسان آز اگر یتس بڑس امام بارس من وہ ساس نفر تہن اعتراض گسان کیا گسان آیا تہذ آئیڈیالوجی مانیا ساروی کن تہذ آئیڈیالوجی گئی خراب کہ ہمن باسان اس ٹھیک اتھ چھ کانہہ تیتھ چیزا گسان
تو یس امام زمان اجل اللہ تعالیٰ فرجو شریف یہ سورے کیا بدلاو نے تم سن تم مانن وال آسن تم کت گسن آسن یہ ترے آئے پرزو سمجھو یہ پرمت لکھمت پرزو سمجھو تم گسان کیا ات دیزو تھی پان تفسیر آز کے زمان یہ چیز تھزو نظر نئی نئی گئے وی حجاب رو یہ چیز تھزو نظرن تل لڑکہ ژور کارتان مو کریک دس مجھ اوتر وٹک بیم چیز تھے بالکل انٹرلنکڈ تھزو تھی نظرن تل گسان تیل ہوں تھی کھانا تس کام کر قوم ہوں بچے نت سہلابس من سارے گسو دوست تہ خدائے تم وغیر نہ